هڪ، اڄ جي حڪمت عملي هينئر جي ڇا آهي؟ حالتن تبديل ٿيندڙ کان توهان کي آگاهي ڏيندا رهنداسون. جيڪڏهن عمل ٿي ويو ته اسين هتي اٿي ۽ عمل واپس پنهنجو شروع ڪنداسون. نمبر ون، هي ڌرڻو جيستائين نه ٿي ٿئي هي جاري رهندو. هي اڃا تائين جاري رهندو جيستائين وري جيستائين عمل نه ٿو ٿئي. ٻه، سڀاڻي سڄي سنڌ ۾ سڄي سنڌ ۾ هي سڀ سياسي جماعتون اسان ڪنهن به فرق کان سوا سڀ اختلافن کي ڏسو ته ڪيئن هي وطن جا ماڻهو ڪيئن متحد ٿي ٿا اچن پنهنجون ڪيترا اختلاف اٿن پر ڪٿي آهن سڀ ئي گڏ بيٺا آهن انهن سڀني جي توسط سان انهن سڀني جي جن جا نالا وٺي ويس انهن سڀني جي حمايت سان سڀاڻي سڄي سنڌ ۾ هر ضلعي ۾ تعلقن ۾، ڳوٺن ۾، شهرن ۾ مظاهرا ڪيا ويندا ۽ هنن جي گهر ڪئي ويندي ته انهن ماڻهن کي گرفتار ڪريو ۽ انهن کي ايف I آرون داخل ڪريو. ان جي نالا ۽ ٻيا تفصيل دوست جاري ڪندا. گهڻو ڪري اسين توهان کي سوشل ميڊيا جي ذريعي جاري ڪري ڇڏينداسون. هڪ. ٻه، هي جاري رهندو. ٻه، ته اهو سڀاڻي احتجاج ٿيندو. پرينء سڄي سنڌ ۾ شٽر بند هڙتال ٿيندي. جي ان کان پوء به نٿا مڙن ته اسان پرينء ان جي حڪمت عملي ڏينداسون ۽ هنن جو گهيراء ڪري هنن کي اچڻ وڃڻ جا رستا بند ڪنداسون. ان ڪري اها اڄ ڳالهه نٿا ڪريون پر اسان جا ٻه اعلان آهن. احتجاج هيء ڪئمپ جاري رهندي. سڀاڻي سڄي سنڌ ۾ ضلعن، تعلقن، شهرن ۾ احتجاج ڪيو ويندو، هنن جي گرفتاري ۽ ايف I R جي ڊمانڊ ڪئي ويندي ۽ پرينء شٽر بند هڙتال ڪئي ويندي. توهان جي مهرباني، اميد ته توهان اسان جو پيغام سڄي سنڌ تائين پهچائيندا ۽ جيئن هتي پهچي سگهي.